اینجا استودیوی مرکزی رادیو آزادی است و شما برنامه سرخط رویدادها را تماشا دارید. سلام عزیزان. امروز 29 مارس است و در چند دقیقه دیگر از تغییرات در سفر شهروندان تاجیکستان و ازبکستان به کشورهای همدیگر میگوییم. هفته جاری موسم دعوت به خدمت شروع می شود. تلاش یک زن در ولایت سوخت برای فروختن نبره نیمه یتیمش، همچنین از بعضی موضوع اخبار آزادی نیز شما را آگاه خواهم کرد. مرکز آب و هواشناسی تاجیکستان هشدار می‌دهد که تا آخر ماه مارس در کشور احتمال لغزش ترما، آمدن سیل و بالاروی سطح آب دریاها باقی میماند. کمیته حالتهای فوق‌العاده در نوبت خود میگوید که فعلا 15 خانواده در ناحیه دروازه ولایت مختار کوهستان بدخشان در منطقه خطرناک سیل رفت جایگیر بوده به زودی به محل امن کوچ داده میشوند. آخر هفته گذشته باران‌های شدید باعث بالا رفتن سطح آب در رودخانه‌ها و بسته شدن قسمت راه ماشینگردی شمس‌الدین شاهین درواز گردید. پیشتر از این به گفته کمیته در نتیجه فرآمدن سیل در دهه عمرک ناحیه درواز دو بنای استقامت پرره، 3 منزل دیگر قسما خراب شد. این چنین زمین‌های نزد اولگی 6 خواجگی ضرر دیدند. اما خود ساکنان با فرستادن نوار بر رادیو آزادی شماره خانه‌های آسیب دیده را بیش از 12 عدد میگویند. ҳайатҳои давлатии Русия ва Украина бо ҳадафи музокироти рӯбарӯ ба Истанбул сафар карданд. рӯзи 27 март президенти Украина Володимир Зеленский гуфт ки кишвараш омода аст мақоми бетарафиро мавриди баррасӣ қарор дода дар баҳси минтақаҳои ҷудоихоҳ созише матраҳ намояд. ба қавли Зеленский дар ин музокирот Украина аз соҳиби истиқлолӣ ва тамомияти арзии кишвар ҳимоят хоҳад кард. таҷовузи Русия ба хоки Украина моҳи гузашта оғоз ёфта буд, вале то кунун нирӯҳои Русия ба пешрафти назаррасе ноил нашуданд. тафсилоти ҳаводиси ахири Украина ва музокироти ин кишвар бо Русияро дар давоми рӯз пешкаши шумо хоҳем кард. тоҷикистон و ازبکستان می‌خواهند در سازشنامه رفت آمد ساکنان دو کشور که سال 2018 قبول شده است تغییرات وارد کنند. پروتکل در این زمینه را دیروز مجلس نمایندگان تاجیکستان در شورای خود بررسی نمود. طبق اصلاحات شهروندان تاجیکستان و ازبکستان از لحظه عبور مرز دولتی در دوام 10 روز کاری از ثبت نام و اقامت موقتی آزاد کرده می‌شوند. چنین تصمیم به خاطر آن گرفته شده است که سفر ساکنان دو کشور به قلمرو همدیگر افزوده است. فعلا شهروندان تاجیکستان که به ازبکستان می روند موظفند در دوام 3 روز کاری در مقامات کارهای داخلی محلی ثبت نام شوند. چنین مهلت کم به گفته مقامات تاجیک برای شهروندان مشکلات زیادی را ایجاد می کند. در ناحیه وخش دادستانی به تحقیق مرگ مرموز داماد و عروس پرداخته است که جسد به دار آویخته‌شان را 27 مارس امسال در اوغل پیدا کردند. شریف بیگ زیوی و گل‌هوس شوی و ساکنان دهه یکتوت 24 مارس ازدواج نموده بودند. ساکنان این دهه میگویند جوانان با روزگی والدین خانه‌دار شده و از قبل همدیگر را نمی‌شناختند. بینندگان عزیز، اگر شما درباره این فاجعه جزئیات بیشتر داشته باشید لطفاً برایمان نویسید. این لحظه ها مرافع نوبتی ورزشگری توجیک چهارشنبه در بینای بازداشتگاه موقتی وزارت عدلیه ادامه دارد. احتمال می رود امروز عیبدار کننده برای او حکم طلب نماید. تا امروز 2 مرافع دادگاهی چهارشنبه برگزار شد. از روی عیبنامه دعوت به سرنگونی حاکمیت به او از 8 تا 15 سال زندان تهدید می کند. ورزشگر در 2 مرافع اول گفته است اتهام را قبول ندارد. همکاران ما مرافع را پیگیری دارند و جزئیات را در برنامه اخبار آزادی منتظر باشید. برنامه رو ادامه میدیم. مقامات نویه شغنان میگویند بیش از 50 نفر جوانان سنی دعوتی به کمیسریت حربی آمده گفتند که میخواهند داوطلبانه به خدمت حربی روند. این در حالی است که موسم بهاری دعوت رسما از 1 اپریل یعنی 3 روز بعد شروع می شود و در هر موسم ولایت مختار کوهستان بدخشان در روز نخستین الکی از اجرا شدن نقشه دعوت خبر میدهد. طبق مشاهده ها همساله صدها نفر از جلب اجباری نزدیکان یا فرزندانشان به صف ارتش خبر میدهند. مقامات پیوسته این ادعا را دروغ مینامند.
чанд рӯзи пеш раиси маҷлиси миллии тоҷикистон дастур дод аз амалҳои ғайриоиномавӣ дар қувваҳои мусаллаҳи тоҷикистон ки боиси расонидани зарари ҷисмониву фавти сарбозон ва сабаби гурези ҷавонон аз артиш мешавад пешгирӣ гардад. ҳомиёни ҳуқуқи сарбозон мегӯянд, дар як сол аз 10 то 15 парвандаи ҷиддиро ба мисли ба худкушӣ расондан ва куштори сарбозон месанҷанд. вазорати корҳои дохилии тоҷикистон аз боздошти зане хабар медиҳад ки ба кӯшиши фурӯхтани наберааш гумонбар мебошад. ба қавли манбаъ, сокини 53-солаи шаҳри Исфарам мехост духтари нимаятими 10-соларо ки дар тарбияташ қарор доштааст бар ивази $2,500 фурӯшад. занро 10 марти имсол бо ҳамин миқдор маблағ дастгир карданд. худи ӯ дар барномаи телевизионии вазорати корҳои дохилӣ исрор меварзад ки мехост набераашро ба дасти ягон одами хуб бидиҳад. нисбати боздоштшуда парвандаи ҷиноятӣ оғоз гардида ба ӯ аз 5 то 8 соли зиндон таҳдид мекунад. дӯстони меҳрубон, акнун таваҷҷӯҳ кунед ба қурби асъори хориҷӣ. тибқи нишондодии Бонки миллӣ, қурби рӯи русӣ нисбати дирӯз беш аз 6 сомонӣ афзуда 1000 рубл 139 сомониву 30 дирам нарх дорад. $1 ҳамоно 12 сомониву 96 дирам ва €1 14 сомониву 21 дирам муқаррар шудааст. бинандагони азиз, бо ҳамин ман нашри навбатӣ сархати рӯйдодҳоро поён мебарам ва то фардо бо шумо хайрхуш мекунам. дар пеш ахбори озодӣ дорем ки соати 16 ба вақти душанбе ва 14 ба вақти Москав пешниҳод мешавад. худо нигаҳдори ҳар якатон аст.